بسم اللہ الرحمن الرحیم۔ سارے معزز دوستاں کوں میݙا سلام پہنچیسی۔ اڄ میں ڈھیر سارا خوش ہاں، میکوں ٻہوں قیمتی چیزاں، بلکہ میں تاں آکھساں میکوں خزانہ ملے۔ اے ݙیکھو سئیں، اے بظاہر جیڑھا نا لڳدے پئے سن کھوٹے سکے، اے کھوٹے سکے کائنی، اے چاندی دے سکے ہن۔ اور چاندی دے سکے دے نال نال ڳالھ اے ہے کہ بھئی اے چاندی دے سکے اڄ کل دے نہیں، اے اڄ کنوں 2600 سال پراݨے سکے ہن، 2600 سال۔ اور اے ہوں ویلے دے سکے ہن جنہیں کوں آپ آکھ سڳدے بھئی ہندوستان دے سارے کوں پہلے سکے۔ انہیں کوں سݙیا ویندے پنچ مارک۔ پنچ دا مطلب ہوندے ضرب اور مارک دا مطلب نشان۔ کیوں جو پراݨے ویلے دے جیڑھے پہلا پہلا سکہ چلیا ہا، دھاتی سکہ، او اینکوں چاندی کوں پگھلا تے اونکوں چھوٹی جئی چادر دی شکل بݨایا ویندا، اوندے توں ہتھوڑے نال ضرب لیندے، جیندے تے نشان ہوندے اور مختلف نشان بݨے ہوندے ہن، جیویں سورج ہے، چاند ہے، درخت ہے، کہیں جانور دا یا کوئی مناظر فطرت وی جیویں تھی ڳئے، درخت، پھل وغیرہ انہیں دے۔ تاں اے جیڑھا اینکوں پنچ مارک سݙیا ویندے۔ اڄ میکوں کتھوں ملے؟ میں دل دی گہرائیاں دے نال شکریہ ادا کرینداں اجمل ترین صاحب دا، جنہیں دا تعلق کوٹلہ موسیٰ خان نال ہے۔ اجمل ترین بھائی، بہت زیادہ شکریہ۔ میں سدھی ڳالھ ݙساں، میں اتنا وݙا دل کائنا کراں جیویں تساں وݙا دل کیتے ہے۔ اتنی محبت، کوئی سوچ سڳدے جو بھئی 2600 سال پراݨے سکے جیڑھے نا اے ݙیوݨا۔ چند سال پہلے، بلکہ 2 سال پہلے، 2 سال پہلے میں انہیں دے کول ڳیا، انہیں دے کول پنچ مارک ہن، ہوں ویلے میکوں ݙتے نے۔ آکھے نے، مشتاق توں چا گھنو، سارے چا گھنو۔ میں شرم کنوں جیڑھا نا میں تھوڑے چاتے، کجھ چاتے۔ ول جیڑھا نا میں ول کل انہیں کوں تقاضا کیتے سئیں، میں کہ اگر بچے ودے ہن تاں مہربانی کر تے میکوں ݙیو، جو آپاں رل تے کوٹلہ موسیٰ خان دی تاریخ دے تے ڳالھ کروں۔ اڄ عین محبت نال میکوں جیڑھا نا اے ست سکے جیڑھا نا ݙے ڳن۔ اے ست سکے، اے سکے نہیں، اے ہک تاریخ ہے۔ اور میں ہک علمی شرارت کریندا رہنا انہاں ݙینہاں دے وچ، چند سالیں کنوں، تے میں آہداں جو بھئی ملتان تے اوچ شریف، انہیں دی روحانی عظمت اپݨی جاہ دے اتے، لیکن کیا اوچ والے، ملتان والے ایہو جیہاں چیزاں انہیں دے کول ہن؟ اور 2600، 2700 سال پہلے، اے صرف جیڑھے نے ساݙے سکے نہیں، اے ساݙی تہذیب ہے اور تاریخ بدل سڳدی ہے۔ جیڑھے ویلے موہنجو دڑو تے ہڑپہ جݙاں دنیا دے سامݨے گھن آئے ہن، اوں ویلے سارے لوگ آہدے ہن جو بھئی اے اتھوں دی تاریخ کیا ہے؟ اور اے جیڑھی سوال میں چند سالیں کوں اٹھیندا کھڑاں کہ بھئی جیڑھا نا ساریں کوں قدیم تاریخ جیڑھی ہے او ساݙی ہے، کوٹلہ موسیٰ خان دا قصبہ ہے، اور ثبوت دے نال ہک ہک شے کوں۔ اجمل بھائی، انشاءاللہ کوٹلہ موسیٰ خان دی دھرتی دے ݙوہیں بیٹے، میں وی تساں وی انشاءاللہ جیڑھا نا اے دنیا دے اتے ثابت کر تے ویسوں یا سوال چھوڑ تے ویسوں کہ بھئی ساݙے بعد وی بے شک جیڑھا نا ایکوں ݙیکھو۔ اجمل بھائی، تساں میرے اتے اعتماد کیتے وے کہ بھئی کوٹلہ موسیٰ دی تاریخ دے حوالے دے نال تساں کم کریندے پئے، اے تساں میرے کوں تحفہ ݙتے وے۔ انشاءاللہ اے تحفہ ضائع کائنا ویسے۔ میں جیڑھی تھوڑی بہتی ملازمت رہندی پئی، ہیندے بعد زندگی نے مہلت ݙتی یا ہݨ وی میں کوشش کریساں جو بھئی انہاں چیزاں کوں دنیا دے سامݨے گھن آواں۔ اور سارے کوں میں جیڑھا نا ہک دفعہ ول آہدا پیاں، ملتان والے دوست، اوچ والے دوست، کوئی بغض کائنی، کوئی کینہ کائنی، کوئی تعصب کائنی۔ صرف میں تاریخ دا ہک ادنا جیہاں طالب ہاں، اور جیندا کوئی جیڑھا نا اوندے نال لگاؤ نہیں ہوندا رہندا جو بھئی او کوئی علاقے دی انسیت دی وجہ کنوں جیڑھا نا تعصب دا شکار تھی ونڄے۔ تاریخ جیڑھی حقائق دا ناں ہے، اور حقائق ایہے ہن جیڑھے اے ٻولیندن۔ میں تہاکوں جیڑھا نا پنچ مارک ݙکھائن، تہاکوں پتہ ہے جو بھئی میں تہاکوں انڈو گریک پیریڈ ݙکھائن، میں تہاکوں جیڑھا نا کشان عہد دے ݙکھائن، ہن خاندان دے ݙکھائن، سارے جتنے وی ہن نا میں تہاکوں سکے ݙکھائن۔ اور ایں کوں وݙے کیا ثبوت ہے؟ میں تہاکوں جیڑھا نا اتھوں دے جیڑھا نا مدر گڈس او ݙکھائے، تہاکوں جیڑھا نا اتھوں دا جیویں موہنجو دڑو دے وچ جیڑھا نا پریسٹ کنگ ہے جیڑھا نا او نکلے، پجاری بادشاہ، اوندے حوالے نال اوہو جی چیز اتھاں ݙکھائی ہے۔ میں اتھاں تہاکوں ہاتھی ݙند دے بݨے چیزاں ݙکھائن، تہاکوں میں اتھوں ملݨ والے موتی ݙکھائن، ساریاں چیزاں جیڑھا نا مٹی دے بݨے ہوئے برتن ݙکھائن، ساریاں چیزاں ݙکھائن۔ اور ٻہوں ساریاں چیزاں شاید میں تہاکوں حالی مس نہیں کیتی کھڑاں، ڳالھ نہیں کر سڳدا پیا۔ کیا ہوندے بعد وی کیا سوال اے نہیں اٹھدا بھئی اساں جیڑھا نا غور تاں کروں جو یار اے تہذیب ہے جیڑھی نا آخر ہئی نا اتھاں، جیڑھی 1000 سال تک، کم از کم 1000 سال تک جیڑھی نا آباد رہ ڳئی ہے۔ اور اجمل بھائی، میں دل دی گہرائی نال ول تہاݙا شکریہ ادا کرینا۔ انشاءاللہ وعدہ ہے جو زندگی دے آخری ساہ تک جیڑھا نا حقائق دی تلاش تے کھوج دا کم جیڑھا جاری رہسے۔ کوئی اصرار کائنی جو میری ڳالھ سچ ہے، لیکن اے جیڑھا سوال ہے اور ایندا رد ہے جیڑھا نا او دلائل نال ہے، شواہد نال ہے۔ جیڑھے ویلے موہنجو دڑو تے ہڑپہ جیہاں وجود اچ سامݨے کائنا ہن، تاں ہوں ویلے لوک کیویں سمجھدے ہن؟ ہوں ویلے لاہور شاید پراݨا ہا، ملتان پراݨا ہا، ساریاں چیزاں پراݨیاں ہن۔ لیکن جیڑھے ویلے موہنجو دڑو تے ہڑپہ سامݨے آئے، اوندے بعد انہاں تاریخ ہی بالکل مختلف تھی ڳئی، دنیا دی تاریخ ہی بالکل مختلف طریقے نال تبدیل تھی ڳئی، بیان کیتی ویندی ہے۔ انشاءاللہ ہک ݙینہہ آسے ساݙا قصبہ کوٹلہ موسیٰ خاں اور کوٹلہ موسیٰ خاں جو ملݨ والیاں اے چیزاں، اے واضح کریسن جے تاریخ دی کتاباں، یونانی جیڑھے سیاح ہن انہیں دی کتاباں یا اوندے بعد آوݨ والے جیڑھے لوگ ہک عظیم الشان شہر دی نشاندہی کرین، او ساݙا شہر موجودہ کوٹلہ موسیٰ خاں دے نال ہے جیڑھا او شہر ہا۔ انشاءاللہ اے جستجو دا سفر جاری رہسے اور میں سارے دوستاں کوں آکھیساں ضرور ساݙی رہنمائی کیتی کرو، ضرور جواب ݙتا کرو جے بھئی کیا اساں صحیح ہیں یا انہیں ڳالھیں دا رد ہے، تاں او علمی بحث ہے اور علمی بحث وچ کوئی مقابلہ کائنی ہوندا رہندا، صرف دلائل تے شواہد دا ہوندا رہندا ہے۔ انشاءاللہ اے جیڑھے سکے ہن، اے سکے اور باقی جیڑھے چیزاں ہن، انہاں دے اتے میں کم کریندا رہ ویساں اور دنیا دے سامݨے ایہو جیہاں چیزاں گھن تے آندا رہ ویساں۔ ہک دفعہ سارے دوستاں شکریہ، بالخصوص اجمل ترین صاحب، اڄ میں ٻہوں زیادہ خوش ہاں۔ پہلے وی تہاݙی عزت میݙے دل اچ ہئی، مزید عزت عظمت ودھ ڳئی ہے کہ تساں جیڑھے وݙے پن دا مظاہرہ کیتے وے اور میݙے تے اعتماد کیتے وے، انشاءاللہ تہاݙے اعتماد کوں میں ٹھیس کائنا پہنچیساں۔ اللہ حافظ۔